مسابقات جالب 10 آوره کرکت که با اشتراک ورزشکاران ولایات حوزه شمال شرق یک ماه قبل به میزبانی ولسوالی علی‌آباد ولایت کندوز راه اندازی شده بود، با قهرمانی جوانان سردار زدران و نایب قهرمانی قزاق‌های ولسوالی علی‌آباد پایان یافت. این تورنمنت حدود یک ماه قبل میان 25 تیم کرکت به میزبانی ولسوالی علی‌آباد در سطح زون شمال شرق میان ولایت‌های همجوار برگزار گردیده بود که خوشبختانه امشب شاهد فاینالی ما این رقابت‌ها بودیم که تیم کرکت سردار زدران با تفاوت 20 رنز قهرمان این تورنمنت شد که تیم کرکت کوچه قزاق نایب قهرمان شدند. شوا خاطر جوانات تشویق شوا ازیرا بتانه که در تیم ملی کرکت برا ورزشکاران کرکت بابت راه اندازی چنین مسابقه های ورزشی قدردانی نموده خواهان حمایت از ورزش و ورزشکاران در این ولایتند. همداسې نور تورنمنټونه موږ ته جوړ کړي تر څو چې موږ ځوانان وکولی شو خپل استعداد په هغه کې وښایو. کوم استعداد سیده موږ آینده کې غواړو چې ملي ټیم ته لاره پیدا کړو. در همین حال باشندگان ولسوالی علی‌آباد تأمین امنیت را باعث رشد ورزش و علاقمندی جوانان به رشته‌های ورزشی دانسته از نیروهای امنیتی بابت تأمین امنیت و نیکی یاد می‌کنند. د امن په فضا کې پای ته ورسېده. د امنیتي ځواکونو نه ډېره زیاته مننه کوو چې دغه ټورنمنټ امنیت یې نیولی و. په کرکټ رش وکوي او کرکټ اصلي څیرې معلومې سي او ځوانان تشویق سي. این مسابقات در سطح زون با اشتراک 25 تیم در حالی در ولسوالی علی‌آباد کندوز راه اندازی شده است که کندوز در سالهای پسین همواره میزبان مسابقات جالب رشته‌های ورزشی در سطح ملی و بین المللی بوده است.